جيا نه ڏاڍي ٿي وڻيو. ۽ نه سچ انهي نالي ۾ الائي ڪهڙي طاقت آهي، نالو کڻان جوڪ اڃا چالو نه ڪيان رڳو نالو رڳو کڻان نه سڀني ۽ ٻٽي ئي ٻاهر چي ها اجهو هاڻي پٽيندو جوئي کي اڙي پنهنجي آهي نه. هڪ دفعو سچ پچ منهنجي جيا ائين ويچاري سدوري اٿو ڀڳوان ڏينهڙا ڏيس ها اهڙي سدوري آهي. هڪڙي ڏينهن منهنجي جيا مون کي چيائين هيڏانهن. مون چيو چئو. چيائين هڪڙي مان نئين آئٽم ٺاهڻ سکي آهيان. جي ٽي وي تي جي خانا خزانا ايندو آهي نه؟ مون چيو ها. چيائين جهٽ اچو گهر ۽ ٻه شيون کٽل آهن ان کي ٺاهڻ لاء اهي وٺندا اچو. وٺي اچي هيمانس ڪرمن ۾، مون کان وٺي سڌي گهڙي وئي رڌڻي ۾. وڃي ڪري ٺاهيائين. ٺاهيائين. خوشبو مست پئي اچي. مان ويٺو هوس صوفي تي. خوشبو پئي اچي. مون چيو بس اڄ ته ٻرو ڏيندس سٺي آئٽم کي. ادا ٿوري دير کان پوء ڏسان ته جيا مائي پگهرجي شم لڳي پئي. ڄڀ ڪتن وانگي ٻاهر لڙڪي آئي هيس. ها ٻنهي هٿن ۾ ٻه پليٽون کڻندي لڏندي آئي. مون چيو ڏي ويهه. ويهه سهڪي پئي ٿي ماٺ ڪري ويهه. پليٽون کڻي سڌي هيٺ. هڪڙي اسان جي ڪرائيدار واڌواڻي هڪڙي ان کي ڏنئي، ٻي وري پاڙي واري لڳو لڳ گهر کي ڏئي آئي. مان وائڙو. مون چيو جيا هي ڇا؟ ماٺ نٿا ڪري ويهو. پڇج ڪونه. چڱا ڀلا ڪونه پڇندا آهن چوء جي اڳيان. ها ها مان ڇا سڀئي گابا اٿو. صبح ٿيو ته چنڊي پائي جتي سڌو وئي هيٺ. پهرين اسان جي ڪرائيدارن اچي پدما آنٽي ڪيئن جيڪا مان توهان کي شيء ڏئي ويس سا کاڌي هيو ڪلهه؟ چيائين ها امي اهڙي ڀلي شيء ڇا ٺاهيو هئي جيا؟ چيائين نالو ته مان ڀلجي وئي آهيان. ڪيئن وڻيو؟ چيائين مئي ڏاڍي سٺي شيء هئي. اسان ته خبر ٿي پليٽ کي ئي ڪونه ڌوتو آهي چٽي چٽي ان کي اگهي رکيو اٿئون. وڻيو؟ چيائين ائي وڻي. ڏاڍي سٺي هئي. چيائين ها، پوء ڀلا کائڻ کان پوء ڪا سائيڊ افيڪٽ ٿي ڇا؟ چيائين ڇا مطلب؟ چيائين ڪو پيٽ ۾ جهڙ ٻڙ ٿيو ڇا؟ چيائين مئي ڇو اسان کي جهڙ ٿئي؟ ائين ڇو ويٺي پڇين؟ چيائين بس پوء ٺيڪ آهي. ڪجهه ڪونه ٿيو نه؟ چيائين نه. چيائين بس هاڻي اڄ به اسين پنهنجي لاء ٺاهينداسين. ٻيڙي ڪا ترئي نئين آئٽم ٺاهڻ سکي پاڻ پر آزمائي پهرين پاڙي وارن تي ڀئي سڃ ٿيڻي هجي ته هنن جي ٿئي نه. هڪڙو منهنجو دوست اٿو جلگائون ۾، ڌڻيء جو ڌنڌو اٿو لائيٽ جو. جلگائون ۾ جڏهن منهنجو پروگرام هوندو آهي ته ان جي گهر وڃي رهندو آهيان. سودا، جيئن مان ٽرين مان لٿس، سڌو ان جي گهر، ٻاهران رنگ وڄايم اها گهنٽي ته گهنٽي ڪا خراب لڳي پئي. ٻڌايم لائيٽ جو ڌنڌو اٿس، توهان ڏسجو، ڪنڀار جي گهر ۾ ڪڏهن مٽ سڄو نه هوندو. رڙ ڪري آواز لڳايم، ڀائي موهن لال! ادا موهن لال اندران رڙ ڪئي ٿي، اچو ڀائو اچو اچو. در کي ڌڪو ڏنم، گهڙيس اندر ته سمون سان هڪڙو ڪتو. هاڻي مون چيو ادا هي ڏاڙهي ٿو هن کي جهل. چيائين هليا هليا ڪجهه ئي ڪونهي هليا. وري اندر قدم وڌايم. اڙي مون چيو هن کي جهل يار هي هن جي چڪ پاتو ته 14 سوها پيٽ ۾ ٽنبائڻا پوندا يار هن کي جهل. چيائين اچو ڀائو ڪجهه ئي ڪونهي ڇا توهان به چنتا ويٺا ڪيو. هي هونئن ئي مون نئون ڪتو پاليو آ آزمائي ڏسڻو آ ڀئي ڌارئين ماڻهوء کي چڪ پائي ٿو يا نه. ٻيڙي ڪا تري ڪتو پالي هو آزمائي پهرين پرمانند تي. شابس ان جي پٽ کي ويچاري ڪتي کي جهليائين. مان اندر گهڙيس. ڏسان ته سچ پچ ان جي گهر جي لائيٽ بند هئي. ڌڻي اسٽول تي بڏي تي چڙهي ڪري بيٺو پئي وائرنگ ٺيڪ ڪيائين. ٻه وائر لڙڪيا پئي. پهرين ته بيٺي بيٺي مٿانئين هٿ ملايائين. ٻه وائر لڙڪن پيا، هڪڙو سائو ٻيو ڳاڙهو. چيائين ڀائو هن ڳاڙهي وائر ۾ هٿ وجهه. منهنجو ڪرنٽ ڏئي ماريندين ڇا؟ ٻيڙي تري ڪو جيها سوپاري ڏني اٿئي ڇا؟ چيائين نه نه ڀائو. مون ڀڳوان کي ياد ڪري ٽيٽيهن ڪروڙن ديوتائن کي ان ڳاڙهي وائر ۾ هٿ وڌو. مون کان پڇيائين، چي ڪرنٽ لڳوئي ڇا؟ مون چيو نه. چي بس هاڻي سائي ۾ هٿ نه وجهجان. مون چيو ڇو؟ چي مون کي اهو ئي ڏسڻو ته پازيٽو لائين ڪهڙي پاسي آهي. ٻيڙي ڪا ترئي پنجين رپيا وارو ٽيسٽر ٺاهي ڇڏيائين پرمانند کي. اهڙيون اهڙيون ڀٽڪيلون آتمائون مون کي ته گجنديون آهن ڀڳوان جو قسم.